السلام علیکم۔ ٹھیک ہے، فٹ ہیں؟ ہاں، ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ حال احوال ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے، شکر ہے۔ سݨا، اڄ کل کیا کریندا ودیں؟ نکما۔ نکما؟ یا۔ زمیناں شمیناں ویچ چھوڑے نی؟ یا۔ کیوں؟ ہݨ کیا کیتی کھڑے؟ کھوتا ریڑھی؟ ہاں، کھوتا ہے۔ کھوتا کتھاں ہے؟ پچھوں کیا کریندے کھوتے نال؟ ایں ایں کریندے؟ ہاں۔ اوکوں وہیندا کینویں؟ ہاں، ہاں۔ کیوں؟ او مندا ہے، پتہ نہیں۔ اچھا، اچھا، اوندے علاج واسطے میں سݨیا ہسپتال بݨی پئی کھوتے دے علاج واسطے۔ ہاں۔ آیا۔ کتھاں بݨی پئی ہسپتال؟ میں یہ کرتے اچھا۔ میں مندا ہے۔ اچھا، گݙا کیتے انہیں آکھے مندا ہے ولا، او جیڑھا نا، تیں ہسپتال بݨائی اپݨی۔ ہاں، نہیں۔ کھوتے دے علاج واسطے۔ او آہدے شادی کرو میرا۔ تیکوں چھوہر پسند ہے، چھوہر پسند ہے؟ ہاں، چھوہر میں پسند ہے۔ تیکوں چھوہر پسند ہے؟ ہاں۔ ہݨ تیرا شادی کروں؟ ہاں۔ کت نال شادی کروں؟ ہیں؟ تیرا شادی کت نال کروں؟ آیا، کتھوں پرݨیسیں؟ ملتان وچوں؟ اچھا۔ ڈانس وغیرہ آندے پیا؟ اچھا، میکوں اے ݙس، توں اپݨے ابے کنے کتی سال چھوٹا ہیں؟ میں ہاں 3 مہینے۔ 3 مہینے؟ اپݨے ابے شادی تے چاول چلوایا نہیں؟ ہاں۔ ہوں لے تیرے ابے شادی تے ہوں لے ڈھیڈے چاویں۔ اچھا، اچھا۔ او میکوں تے او آکھے نے جیڑھا نا اے معاملہ 5 سال چھوٹا ابے کنے۔ ہاں، وݙا ابا ہے۔ تیرے کنے؟ ابا ڳئے ہن ملتان ہے۔ اے، ملتان ڳئے؟ ہاں، ڳئے۔ اچھا۔ ہݨ ہسپتال جو کھولی پئی، علاج کتھوں دے ڈاکٹر منگوائی پئی؟ میں آکھیا ملتان۔ اچھا، ملتان دے ڈاکٹر ہیں؟ ہاں۔ اچھا، تیرا علاج ٹھیک ہے؟ میں سݨے ٻال دا مسئلہ جو ہا۔ او حل ٹھیک ہے؟ ٻال ضائع تھی ڳئے؟ اے ݙکھاواں، ٻال ضائع تھی ڳئے۔ اچھا، اے اتے چاواں، ݙکھا تے سہی۔ اے ٻال دا مسئلہ ہے، ہݨ ڈھڈ تے ذرا ہولا تھی ڳئے۔ ہولا ہے۔ اے ہے سہی تھوڑا جیہا۔ تھوڑا ہے۔ ہاں، ہاں، میرے خیال تریجھا مہینہ ہے، تریجھا مہینہ ہے۔ ہاں، تے وی ہے۔